گل محمد سومرو گهرايو ويو هوس. خاموش جو نمائندو اقبال ميمڻ. هن حبيب الله ٻارڙ ٻئي ملڪ ٿي ويو آهي. سائين قاضي نشين کي منهنجي اپيل ته هن کي به انعام ڏين. خوش آهي. زبردست مقابلو. هاء هاء ڪاشف. ڪاشف هو ڪونه وڙهيو آهي ڇا؟ ها ڀاء. منهنجي چاچي جا پٽ آ. هو هن سان ته ڪو پهلوان وڙهي ڪاشف اسان واري سان. اسان وارو ڪاشف جيڪو سو مطلب ڪپڙا وجهو پيو وڃي. واه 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 ڪاشف جو ڪيا واه ڀڄي ويندين جاني شيخ کي واه جو ڪيا واه منير گل منير. دوستو ضلعي ٺٽي جا ماڻهو سيد کي 700 روپيا. ابا هاڻي اها مھل ٿئي پوء شيرو ۽ منير ميدان تي اچن. بابا ميدان تي ڪنھن به ڪونھي شيرو ھيڏا ھيڏا ڪندا مھل. ابا سيد تي ايترو انعام رکو ايترو انعام رکو پنھنجي ضلعي جي عزت جو مسئلو آ جي پنجابي کي خبر پئي ته سيد جو چاھڻ وارو آ باقي جي ھزارن جي تعداد ۾ تاڙي لڳائي آ شاھ جي لاء. ھڙ ھي پٺاڻ ھڙ لالا لالا. لال لالا مارو ڇوڙو لالا مارو ڇوڙو مارو ڇوڙو اري لالا شريف ہے لالا شريف ہے یہ مارتا نہیں ہے میں سیدھی ہوتا مسجد میں بھی نہیں توڑتا دوستو لالي کي سلام آ جي ڌڪ منصور ۽ وسيم خان جوکيو ۽ لالا محمد جوکيو اداڪار ڊرامو سانجهي آ باقاعدي وڏي پيمان اوه ڇورا تان هٽو دوستو گادي نشين سان منهنجي اپيل آ ته سيد تي هر قوم سئو 200 سائين وٺندو اچ به وزير جاڙو جوکيو 1000 رپيا پر هن لالا حليم پٺاڻ تي انعام رکو گادي نشين کي چيو لالا جي پنڊ وٺو وڃو وٺي اچ به وڃ سائين غلام. جي لاء هي اسان جو ليڊر پڙهيو لکيو پهلوان آ جنهن تي پنجابي. دل رکايون ٿا. ابا سيدي ڪو قسم خدا the قسم 300 مل ملي هي باقي ايا شاھ مان نه وڙهاوڻو ته 15000 بل رکي مان وڙهسانس باقي ايا ڪونه وڙهسان. ابا ڪا ڳالهه ڪونهي جيڪو سيد ذات کي مڃي ٿو هٿ مٿي کڻي 15 هين صدي ۾ سيد. ٿيندو تاڙي لڳي ان ملاح جي لاء. کي وڏا ڌڪ لڳان ۽ اڄ ملم گهٽن هن ها هتان ملم گهٽن رپيٽر شيدي کي ايترو انعام ڏيو ۽ ان بلوچ کي جهڙو اهي ڪيئي ئي ڪونهي اوهان جي ابا رپيٽر اٿي بابا. اها ڀلي روشن آري گري به ٿي. هي هونئن ئي ڪري ڌسئي يار. هن کي مڙئي ضد پورو ڪرائي. ابا اهي رپيٽر. ابا بلوچ کي هيڏانهن وٺي اچ رپيٽر اٿي. روشن جوکيو رزاق شيدي شيدي مل پوئين مقابلو ابا ابا اڳيان رش ڇڏيو روشن جوکيو ساڍا 5000 رپيا انعام منير ملاح ۽ 6000 رپيا منير ملاح ساڍا پنج ۽ هاڻي پهتو يار محمد جوکيو. هوشيار هوشيار سيدي هوشيار سيدي. گهڻو بچڻ جي ڪوشش ڪئي پر سيدي ڪونه پتو. ابا الله وڪري. پهلوان لڳي ويو نه ٿورو به هلڪو هجي ته غلطي ڪري وجهانس. پر اوهان کي نه درگاهه شيخ ترابي جو قسم ملاح جو قدر ڪريو. تاڙي لڳي ملاح جي لاء. هيڏانهن سائين اياز شاهه جا دوست ٻار هلي اچي ملن پيا. سائين پر سائين توکي دوست پريان سڏ. شيدي شيدي ۽ پنجابي سنڌ ۽ پنجاب جو مان سائين بابا تون ان شيدي کي پهرين سمجهاء سائين سائين پهرين رپيٽر ۽ ملڪ ڪراء پوء ملڻ وڃ شيدي منهنجو پريشان. سائين سائين تون سندرو تاڙي لڳي اياز شاهه مقابلو ڪندو تاڙي لڳي ملال جي اياز شاهه مقابلو ڪندو سائين تون سندرو ڪر هن واري ناجائزي ڪئي آ ملتاني. اسين پيا سوچيون ته اسين هنن جا ميزبان آهيون ۽ هنن جي مهمان نوازي ڪريون، هنن جو قدر ڪريون، پر به هاڻي جي مهمان اهڙا هوندا ته پوء ميزبان به اهڙا ئي ٿيندا. فرزند جيڪو منهنجو استاد هو، الله سين ان کي جنت الفردوس ۾ اعليٰ مقام نصيب فرمائي. هي منهنجي استاد جو فرزند آهي، پهلوان رپيٽر شيدي. ڏسون ٿا ڇا ٿو ٿئي، مقابلو انتهائي سخت، تمام بهترين پهلوان. هوشيار ٿيجي رپيٽر. ڳالهه ٻڌ سائين، رپيٽر کي هٿ هڻان، ها شيرو ته وڻائي ٿو ڦري اچي، رپيٽر کي هٿ هڻان، تنهنجو استاد جو شاگرد، پاڻ سڀ رحيم بخش شيدي جا شاگرد آهيون ۽ اوهان کي نه درگاهه شيخ تراب جو قسم نه ملاح کي انعام ڏيو. ابا سيد ڇا لاء نه سائين؟ سيد اسان جي سر جا سائين، 15هين صدي ۾ سيد ۽ قرآن ورتو، تون پنجابي کي. اڙي چاچا عبدالله جتو تون ڪري ويو آهين پر تنهنجو ساهه مون تي کارو آهي پر 50 اڃا ٿي اڃا 50 اڃا 50 ماڻهو ٻڌن پيا چا عبدالله اڃا 50 رهي دوستو اوهان کي آئون قسم ٿو ڏيان ته منير ملاح اهو پهلوان جيڪو پوري سنڌ جو رضابا ٿر حلقو اتبا پهلوان دوستو منير ملاح پوري سنڌ ۾ مڃيل پهلوان اوهان کي آئون ان درگاهه جو قسم ٿو ڏيان جنهن وٽ آهي اهو ان ملاح جو قدر ڪري پنهنجي عزت سائين. دوستن سان اپيل آهي ته منير ملاح تمام بهترين پهلوان آهي ۽ پاڻ وٽ مهمان ٿي آيو آهي. آئون توهان سڀنن سان اپيل ڪريان ٿو ته دل کولي منير ملاح کي انعام ڏيو تاڪه پنهنجي ضلعي جي ڳالهه ٻي جڳهه تي ڀلي ڇو جو ٺٽو ضلعو هميشه ميزبان رهيو آهي ملاکڙي جي حوالي سان هر ٻارهين پهلوان کي باقاعده انعام. هوشيار انعام ڏيو منير ملاح کي باقاعده دل کولي انعام ڏيو ههڙو پهلوان پهريون چڪر اسان جي سنڌ ۾ ۽ ٺٽي ضلعي. جي ۽ منير ملاح تي سيٺ عباس واپاري جا. بابا اسان تو يا 500 ڇا ڇالا کائو 500 500 نه ڪو مرغي ٻوٽي ڪونهي اسين کائون ٿا 2000 روپيا سيٺ عباس پاڻي وٺندس پر پاڻ ۾ ڄاڻ پاڻ اهي ڏينداسين. 1000 رپيا سيٺ آباد واپاري جا 500 هزار چين 500 پاڻ غلام نبي پاڻ ۾ ڄاڻن ۽ 500 رپيا لالا عليم خان پٺاڻ تي ۽ بل سڄو هن وٽ يار محمد وٽ گل محمد تي آهن 500 رپيا اهي پاڻ ۾ ڄاڻن باقي جيڪا تو وٽ گهڻا 4000 رپيا 4500 رپيا 500 رپيا ابوبڪر خاصخيلي 5000 رپيا هيڏانهن چاچا يار محمد وٽ آهن ۽ ٻين کان پاڻ غلام نبي وٺندو. هوشيار زبردست مقابلو مزي وارو مقابلو منير ملاح انٽرنيشنل پهلوان مايا پهلوان ڊپٽي شير پهلوان منير ملاح هل ادا شيتي ڪيو ادا شيتي ڪيو شيتي ڪيو وڃ ڏي ڇٽيء گهرايو. 500 رپيا لطيف نٽائي بل ٿي ويو اسان جو 5500. 500 رپيا انعام انعام سر کي موڪلئي 500 رپيا سومار فقير کي موڪلئي سيٺ عباس واپاري جيڪو. اڳيان شال وڻان، ڌڪاري نه ڇڏين هٿ ۾ به گهڻا، ڪٿي ٻڏي نه مران آئون محبوبن جي ميڙ ۾. سڀنن کان پهرين ته درگاهه حضرت شيخ ترابي رحمة الله عليه جي سڀنن پانڌيئڙن کي، عقيدتمندن کي، مريدن کي، مون ناچيز پهلوان اياز شاهي طرفان السلام عليڪم ۽ يا علي مدد. ۽ اوهان کي جي ملاکڙي جي خوشي هجي مونکي هڪڙي زوردار تاڙي هڻي ٻڌايو مولا سائين اوهان کي سلامت رکي. ائين نه ائين نه جيڪو تاڙي وڄائيندو انشاء الله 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 جو حبيب ڪندو ته هو سهڻي حبيب حضرت محمد صلي الله عليه وسلم جو ديدار ڪندو. تاڙي لڳي هڪڙي زوردار ۽ نعرو لڳي نعره حيدري. جيڪو نعرو هڻندو ان جا ٻيڙا پار ٿيندا. نعرو لڳي نعره پنجتني سوا لک نعره حيدري. مولا سين اوهان کي سلامت رکي. غلام نبي او غلام نبي تون منهنجو ڀاء آهين محترم آهين ۽ پاڻ هن ضلعي ۾ ائين سمجهو ميزبان آهيون. هي پنهنجا مهمان آهن پر ڳالهه اها ته هو منير سيڌو پهلوان سيڌو ڀلي الله سائين هن کي عزت ڏني آهي مان ڏنو آهي پر تون ائين ناجائزي نه ڪر تون اسان جو ڀاء آهين جي. ڀٽائي ته انعام کڻي وري هتي پنهنجو پاڻ کي مڃرائڻ آيو آهي، پوء الله مالڪ تون به خانداني پهلوان آهين، استاد متان رشيدي جو فرزند آهين، تون به ڪو گهٽ پهلوان ڪونه آهين، توسان مقابلو ڪري رهيو آهي. ۽ مير حسن سولنگي جيڪو ملاکڙا ٽي وي جو اونر آهي ۽ ڪاڪا امين کي انعام موڪليو ڇو جو ڪاڪا امين اڄ ميلي کي چمڪائي ۽ چار چنڊ لڳائي ويٺو آهي ۽ مير حسن سولنگي کي دل کولي انعام ڏيو. مير حسن سولنگي کي سڀ دوست گهرائي رهيا آهن انعام جي لاء سڀنن سان اپيل آهي ته مير حسن سولنگي کي سڀ دل کولي انعام ڏيو. منا ڪاتيار يا منا ڪاتيار کي منهنجي اپيل ته مون کي انعام موڪلي. شيرو جيڪي پنهنجي جاچي ۾ ڪمائي مان مون کي سو رپيا انعام ڏني سندس قرب مهرباني. فقير جاويد لکي جو 500 رپيا انعام. بل ٿي ويو جو 5000 رپيا. آهي نه 500 بل رکيائين اڃا ٻيو ڇا آهي. شيزاد ملاح جا 500 رپيا. ادا شيدا ملاح جا 500 رپيا گهڻو ٿيو. 4000 رپيا غلام نبي توڏا گهڻا. پوڙهي ملاح جا 500. اهي ڏيندا. هاء ملا ڪاتيار جا قرب جي منهنجي امير به مونکي 200 رپيا انعام موڪلي ملا ڪاتيار جا قرب هوشيار شيدي غلام نبي انٽرنيشنل پهلوان عوام جي دلين تي راڄ ڪندڙ پهلوان غلام نبي شيدي. ٺٽي ضلعي جو نڪ، ٺٽي ضلعي جو شان، ٺٽي ضلعي جو ڪمان، غلام نبي شيدي ۽ منير ملاح. منير ملاح باقاعدي ايوارڊ جي پهلوان آ. هن سال 5 لک گورنمينٽ جو ايوارڊ کڻي آيو آ. سڄي سنڌ جا ملهه اٿس. اڄ شيديء تان پئجي ويو آ. شيدي، غلام نبي شيدي ۽ منير ملاح 6000 رپيا انعام آهن جو ابا غلام نبي. ابا غلام نبي ڪپت ڪري پيو. ابا غلام نبي تون صدر آهين جي ائين ڪندين ته پوء واجهه صدر اسان توکي چونڊيو آهي. غلام نبي ڪپت به ڪري ڪنڌ مان دسي وري ان کي پنهنجا معنيٰ گلي تي ڌڪ ڏنو ني تون ڇا جو صدر آهين. غلط آ نه صدر آهي سڄي سنڌ جو. دوستو قسم خدا جو ان مون کي زور هنيو منهنجي جيل مان 300 ڇڪا نڪتا نه مون چيو نه ڪنڌ ۾ هٿ وجهڻ منهنجي ننڍي هوندي جي عادت مون چيو چيڪ ڪريان آئون ڄاڻان ٿو اصول. اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن. گل محمد صافي جا 500 رپيا چاچا عثمان چاچا عبدالله موٽياڻي جيڪو هميشه شائقي تي دل رکندو 500 شيخ ترابي ته ان جو به نذرانو ضرور تاڙي لڳي چاچا تاڙي لڳي چاچا پوڙهي ملا جا 500 رپيا ٿي ويا 4000 او لالا او لالا 500 رڳو ڪٿو جا ري 500 نڪالو 4000 ٿي ويا 500 اڃا هتان اچي پيو. غلام رسول عرف منا ڪاتيار اسان جو ڀاء آهي. هن مرشد شيخ ترابي کي جيترو ڏيندا اوهان جي روزي رزق ۾ برڪت پوندي. هي الله جي ولي جو ميلو آهي. هتي ڏيندا کٽندا ئي ڪونه. پر رڳو مون کي دعا ڪريو وڏي شيء مٿي ڦٿل آهيان. واهه واهه. انٽرنيشنل ملهه منير ملاح جيڪو ايوارڊ کڻي آيو 5 لک تازو تازو بڪشا جو ڪئين ايوارڊ کنيا هن باقاعده نسلي پهلوان عوام جي دلين تي راڄ ڪندڙ پهلوان غلام نبي شيدي هو جنهن جو مقابلو آ شيدي به شيدي آ ملاح به ملاح آهي. ٽن ٽناٽن مقابلو آ. چاچا عبدالله قرب جي مون کي 200 رپيا انعام ڏني، سندس قرب مهربانيون. سلطان ساگر جا قرب جنهن مون کي سومار کي 1000 رپيا مون کي 500 رپيا انعام موڪلي ۽ سائين حنيف شيخ جا قرب جنهن مون کي انعام موڪلي، علي غلام پالاري جا قرب. اياز جوکيو جمعدار ۽ عطا باباڻي جا به قرب، هوشيار شيدي جن مون کي 200 رپيا انعام ڏني، شيدي غلام نبي. وڏن پهلوانن جيڪو تازو ڀٽ شاهه جو ايوارڊ کڻي آيو آهي ۽ ڀٽ شاهه اسان جي لاء ائين هوندو آهي جيئن ڪرڪيٽ جو ورلڊ ڪپ هوندو آهي پنجن سالن ۾ ائين اسان لاء ڀٽ شاهه جو ميلو 12 مهيني ۾ ملن جي لاء ورلڊ ڪپ هوندو جيڪو به انعام کڻندو آهي 5 لک روپيا انعام هوندي ڀٽ شاهه جي گورنمينٽ جي طرفان جيڪو کڻندو اهو ايوارڊ به پهلوان آهي. بابا هٿ هڻڻ ڏيندو نه. لازمي هاڻ هي هيڏي ساري پهلوان لاء وڙهيو پيو داء ته وٺندو نه. بابا تون. هوشيار هٿ ملا هٿ هڻي نه. 500 روپيا انعام پوڙهي ملهايو حبيب الله ٻارڻ هل روشن سو حبيب الله ٻارڻ. حبيب الله ٻارڻ، لالا حليم پٺاڻ ۽ صبح مان تي ڀلا ڀلا پهلوان ايندا ۽ هي ۽ هيڏانهن ڀلو مون کان رپيٽر شيدي دا پنجابي وري ناجائزي ڪري ويو آ پر اهڙي ڪا به ڳالهه ڪونهي. اڙي پٺاڻ پٺاڻ سچي پهلوان هل تي آئون هجان ڇڏ. ابا منير ملاح مونکي.